بسم الله الرحمن الرحیم. به نام خدا بخشاینده و مهربان. السلام علیکم همدیاران عزیز، تماشابینان محترم کانال سرخاب تیوی، همه شما را به کانال ما خوش آمدید، خیر مقدم میگوییم. ناگفته نماند که من در چنین روزهای آفتابی ماه می من در ده قرار دارم و البته با طلب و درخواست شما با انا همین کوهسار برآمدم تا اینکه نوارهای بهر شما پیشکش کردگی باشم. یک نقطه را باید به شما تاکید کنم که دوستان عزیز، همه شمایان برای همین نوارهای تماشای نوارهای ما و ابراز داشتن فکر و عقیده شمایان نسبت همین نوارها آید به دستگیری کانال سرخاب تیوی، دریغ نداشتن لایک های شمایان دوستان عزیز، این چنین بیشتر نوشتن کامنتاری ها، فکر و عقیده و درخواست و طلبات های شما. من از همه شمایان میندار هستم، سپاسگزار هستم. بگذار آباد باشید، در کجای نباشد صحت سلامت باشید. شکر میکنیم که من در چنین روزها صحت سلامت هستیم. امروز تا پگاه چی میخواهد هیچ کس نمیداند دوستان عزیز. در این دنیا همه ما مهمان هستیم. هم تو فکر کرده برایم همه ما همه سرخابی ها یک آدمند. چنانه که شاعر فرموده است آبادگر جهان ویران ماییم. دنیای چه لازم است، ما خود دنیاییم. بیگانه نیم گرچه دوریم به دل، فرزند همان یک آدم و حواییم. اگر دوستان یک جا بشینیم و با دقت فکر کنیم، اندیشه رانی کنیم، پس ما میفهمیم که انا همین مردم مهنت قرین دهه سرخاب، دهه بهشتاسای سرخاب کنم خطا نمی کنم، همه ما با یکدیگر قرین هستیم، خویش و اقربا هستیم، پیوند هستیم. برای همین آرزو میکنم در کجای نباشید سربلند باشید. برای دستگیری شما هزاران بار تشکر. البته بسیار پیشنهاد کردیتان تماشابینان محترم که درباره سرخاب معلومات مفصل دادگی باشیم. این چنین نوارها آید به محله نوبنیاد تپه شادی گذر حوزک. من کوشش میکنم، آماده هستم و نوارها را انشاءالله در روزهای نزدیک پیشکش شمایان با مدد الله تعالی البته پیشکش شمایان میگردانم. در کجای نباشید صحت سلامت باشید. کانال سرخاب تیوی به آبونه شدن را فراموش نکنید. لایک های خود را دریغ ندارید. فکر و عقیده خویش را آید صفت انامی کانال سرخاب تیوی ابراز دارید. ما از شما البته ممنون میشویم. پی اصلاح کمبودی ها میشویم تا که انامی کانال تا روز بهتر گردد. صفت خدمت رسانی انامی نوارهای خویش کوشش میکنیم که البته به شما خدمت کردگی باشیم. بنده نیاز محمد شایف در انامی بلندی قرار دارم. انها در اون دور کوههای سر بر فلک کشیده با انا همین چنانی که مردمی تهجای میگویند سفیدار سنگ نمودار هست. تپه کفتگی انا همینجا من حضور دارم. بود آن چنان خوشرو است که آفتاب نورپاشی میکند، شمالک میوزد. خودم را خیلی سالم بردم حس میکنم. کسانی که انا همین سرخاب میبین، تاجیکستان میبین، از بود و هوایش البته راحت میکنند. اینجا یک آسایشگاه هست. یگان خیلی دارو و درمان در کار نیست. آب و هوای تاجیکستان، آب و هوای سرخاب نازنین بهر ما دارو و درمان است. وقتی که ما با انمی کوهسار میبراییم به تن و جان ما درمان وارد میشود. گل و گیاه ها بوی شمال بوی گل و گیاه ها رو به ما میآورد به مشام. گرد و پیش اطراف تازه است بچه. من خورچه ها گل کردگی. انم تپه کافتگی من شیشته شکرانه الله میکنم که صحت سلامت هستم، آزاد نفس میکشم، آزاد در وطن عزیز خویش تاجیکستان عزیز میکنم. شکرانه از
президенти мамлакат муҳтарам сарвари муаззами миллат эмомалӣ раҳмон мекунем ки он кас нисбати ана ҳамин барқарории сулҳу осоиштагӣ дар тоҷикистони мо саҳми арзанди хешро гузоштаанд ва маҳз бо сабаби ана ҳамин пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон имрӯз мо дар фазои ободиву тинҷиву осоиштагӣ паи бунёдкориҳо озодона дар тоҷикистони азиз умр ба сар мебарем. мо бояд ки шукргузор бошем аз ҳамин ватан, аз ҳамин боду ҳавои ватани кӯчики хеш ки дар ягон мамлакати дунё дар бисёр сафарҳо ман будам. Бовар кунед ин хел боду ҳаво, ин хел манзараҳои нотакрорро дар ягон гӯшаву канори дунё шумо намеёбед. ин дору аст бар тани ҳар як инсон, бар тани ҳар як сайёҳе ки ба ана ҳамин тоҷикистони мо қадами азизи хешро мегузорад ва орзуи дубора бозгашт кардан ба ҳамин ватанро мекунад. инро бар ҳақ касоне ки гуфтагӣ бошанд ман 100% ризо ҳастам ба фикри онҳо. швейтсарияи дуюм гуфтанд тоҷикистони моро. бо мо бошед, каналҳои моро, наворҳои моро пайгирӣ кунед, ба канали мо обуна шуданро фаромӯш насозед. боқӣ дар паноҳи худованд саломат бошед. ё бисмиллоҳи раҳмони раҳим.